ڪالهه هڪڙو سهڻو ماڻهو سنگت رکي ويو. او مڙئي سان مولائين جو ڇڪو لڳي ويو. مڙئي سان مولائين جو ڇڪو. او هيو پنهنجن جو ڏک تڏهن لڏي آياسين. هيو پنهنجن جو ڏک تڏهن لڏي وياسين. پنهنجو اباڻو ديس اسان ڇڏي وياسين. اڙي تون ته فوج ۾ ڀرتي ٿي وئين نه؟ ها يار ڪڍي ڇڏيائين. ڇو ڇا جي لاء؟ هنن چيو بلوٽ جيڪيٽ پائي مان وري مڇرداڻي پائي ڇڏي. سٺو ڪيائين ڪڍي ڇڏيائين. پر پاتئي ڇو؟ مون کي لڳو هن ننڍي سوراخ ۾ مڇر نه ويندو آ ته گولي ڇا ويندي. ڪلهه مونکي هڪڙي سهڻي ڇوڪري ميسيج ڪيو هو چي يار جاني تون ببلو آن سهڻو آن ڪيوٽ آن هينڊسم آن مان به سائين خوشي خوشي ۾ تڪڙو تڪڙو ويم ۽ شيشي ۾ پنهنجو منهن ڏٺم پوء مونکي پڪ ٿي وئي ته ڇوري کي پڪو پڪو لوڊ کپي. خضر ٻڌاء سڀ کان وڏو جانور ڪهڙو آ؟ جھرڪي. جھرڪي؟ ته پوء توهان ڏي هاٿي اڏرندا به هوندا؟ روز ڳالهائڻ وارو پيري مس ڪال به نه ٿو ڏي. روز ڳالهائڻ وارو پيري مس ڪال به نه ٿو ڏي. الائي ڪهڙي حال ۾ آهي هو حوال به نه ٿو. درد دل ۾ يار نه ٿئي، تڏهن ته دل ڏکائين ٿو. توکي به غم ملي ڪا خبر پوي، درد دل ۾ يار نه ٿئي. ڪارا ويسن لاهيندي اهڙو سور ڏئي ويندو سائين. ياد ايندو سائين، ياد ايندو سائين. ٽم ٽم ڳوڙها اکين مان. وڃ ڀلي وڃ خير سان وڃ. هو ڇڪل آهيان ٿوري دير سان وڃ، وڃ ڀلي وڃ. यार लाड़काना में बहुत गर्मी है, एयर कंडीशन लेनी पड़ेगी। अबे पागल, एयर कंडीशन का क्या करोगे, एसी ले लो यार। سائين. جي سائين. ڪاٿي آهيو؟ سائين مان گهر آهيان. سائين هڪڙو ڪم ڪيو. ڪهڙو؟ منهنجي موبائل ۾ لوڊ وجهرايو. هلو. هلو. آواز نٿي اچي. وڏو ڪنجوس آهين. فيس بڪ ڏنا ڏک اسان هٿ ڪڍياسين اسان هٿ ڪڍياسين وري نه چيٽ ڪنداسين. ادا خير ته آهي؟ يار ڇوڪرو نڪري پيو مان شادي ٻارن ٻچن تائين ڪا به ڏٺا. عاشق طبيعت آهيان نه دل جو سخت آهيان. حسن جو پوڄاري مان حسن جو.